موسمê çinîna ceh û genim li bajarê Dirbêsiyê dest pê kir û li gorî barana îsal mûsim pir baş bû. Lê ew pirbûna mesaheta çandiniyê pir kêm bû li gorî salê çûnê. Tevî wilo cotkar bi deraseyên xwe daketin nav erdê xwe û dest bi çinîna xwe kirin. زراعة إيسر مناطقي جزيرة بكامل هاتي شادن جنم وجهة كيمة عالمي كيم شادي جنم سبب ظروفي يعني السمات النبو برضه عالمي كزبرة شكري كمون شكري فول شكري نيس شكري موسم مقبول يعني موسم مقبولة يعني سري دريني خارجي فنب المواد متوفرن مواد متوفرن يجا هفيا ما هن دريني فبن أب مواد فان مزارعات درباسي كل سنة عراقي بدرباسي دريا تركيا درباس ببن تevî başbûna mûsim lê cotkar rastî gelek zehmetiya hatin yên herî giring ew e firotina çinînê û kêmbûna embûr û yedekê deraseyan û her wiha kêmbûna xortên karker û ya dawî mabûna kayê di cê xwe de. بخدي إيصال وقت بيجي عطلة ما بربون وعمال تنبون وبشكل زحمة يعني قطعة مطور بمرلي خص قطعي وهجش ما إيه تركي سوار كرن قطعي وقت تنبون قش أبي إيه تجاري يعني وبخدي عمال بدس مناكفن عمال بدرك يرتناني وبشتي قام هاتن شوي شيري تفهم كر بخدي عمالي مشي هفالا عمال دقرتن اسبوع عسكريه مطلوبه عسكريه بون وعندها تخصن دبرن عسكريش زحمتيه مجدود مدرسه اني سر فيزا دي از فكرم كازيفي كاشلو بفروشم از فيجن ميكاب مفيده ناسكر تكاليفي في عرضي طبعا تابي انتاجي بريش البسي ورقي 25 ورق ايرو مبسط 5 ورق افشل انا كريم سيرو شارو 5 ورق افشل ببرز العرضي سبب كي سبب ريقش قلتلينش برداعش بين تاج راج نفس الوقت قال نمجولو بێگومان موسم دمەترسینێکê de ye bi seba dorpêçkirina Daişê ji herêmên Kurdî got ew nahêlin derbasbûn û derketin çê bibe. Tevî got mûsimê îsaliyê ceh û genim li gorî cotkaran got ew wek mûsimê heştê û heştan e ji aliyê pirbûna baranê ve lê pirsgirêka herî mezin li pêşiya wan ew e got firotina çinîna wan berê wê bi kuve here. Rodî Çolî Orient News Dirbêsiyê.